ٻال گھر ٻیٹھے سکول دی ساری تعلیم حاصل کر گھندا، سکول بھیڄݨ دی ضرورت کیا نہیں۔ ایویں گھر ٻیٹھے دین سمجھ نہیں آندا۔ دین پڑھݨ واسطے علماء 22 سال، 20 سال زندگی گزریندن تے ول دین سمجھ آندا۔ بے شک، بے شک، بے شک۔ اور ابو سفیان جیڑھے رضی اللہ تعالیٰ عنہ حضور دے صحابی رسول ہن اور جنتی ہن۔ بے شک، بے شک۔ انہاں دے بیٹے امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ، او وی جنتی ہن۔ یعنی اے جیڑھے صحابی رسول ہن، جنہاں نے حضور دا کلمہ پڑھے، حضور دی زیارت کیتی، چہرہ ݙٹھے، او جنتی ہن۔ انہاں دے بارے اگر کوئی بندہ ڳالھ کرے تاں او بندہ خود بے ایمان ہے۔ ݙوجھی ڳالھ شریعت، ساکوں کیا اجازت ݙیندی ہے، کتھے تک اجازت ݙیندی ہے، کیڑھی چیز ہے؟ ہک چیز سماعت فرما گھنو، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ کول ہک بندہ ہے، انہیں آ کے سوال کیتے۔ قاری صاحب، ایکو گھٹ کرے۔ سبحان اللہ۔ ہک بندہ ہے، انہیں آ کے سوال کیتے، سئیں مسئلہ ݙساؤ۔ حضرت عبداللہ بن عمر مفتی مدینہ وی ہن تے مفتی مکہ وی ہن۔ بے شک، بے شک۔ آپ مفتی ہن اور صحابی رسول وی ہن۔ اور انہاں کول مسئلہ پچھا ڳیا، سئیں اے مسئلہ تاں ݙساؤ۔ آپ نے تھوڑی دیر خاموشی کیتی۔ خاموشی کرݨ توں بعد ول آپ نے سر چاتے۔ انہاں آکھے، سئیں خیر ہووے، اتنی دیر سوچیندے رہ ڳئے ہو، تہاکوں مسئلہ نہیں آندا؟ آپ نے آکھے کہ مسئلہ جیڑھا آندا ہووے، او بیان کیتا ونڄے۔ انہاں نے آکھیا، سئیں تہاکوں نہیں آندا؟ آپ نے فرمایا، ایں مسئلے دا میکوں پتہ کوئی نہیں، میں نہیں ݙسا سڳدا۔ اگر صحابی رسول ہو کے، مفتی مدینہ، مفتی مکہ ہو کے او مسئلہ بیان نہیں کر سڳدے، تاں صحابہ دے بارے تساں اساں کوئی چیز دا علم نہیں رکھیندے۔ اور شریعت دے بارے وی اساں کوئی چیز دا علم نہیں رکھیندے۔ ہر چیز دا، جیں بندے جیڑھا کم کیتے، اوندا ول علم سکھݨا ضروری ہے۔ اور اساں ول کیا سکھے؟ جیڑھا جیڑھا کم بندہ جیڑھی جیڑھی فیلڈ دے اندر ہے، ہوندا علم سکھݨا ساݙے اتے فرض ہے، ضروری ہے۔ اگر نہیں سکھیا تاں ول اساں اوہے تے اوہے رہ ڳئے۔ انشاءاللہ میں پیر صاحب دے حوالے کریساں ہک شعر پڑھ کے۔ تمام دوست محبت دے نال، جیڑھے ویلے خاص طور حضور دا فرمان پیش کیتا ونڄے، دائیں بائیں ݙیکھݨ دی ضرورت نہیں، او ٹائم غور ایݙے کرݨا چاہیدا ہے۔ اور بندہ پوری رات قرآن پڑھدا رہوے نا، قرآن دا اتنا ثواب کیا نہیں جتنا ہک مسئلہ سکھ گھنے نا، او زیادہ افضل ہے۔ سبحان اللہ۔ تے پورا قرآن پڑھے یا پوری رات عبادت کریندا کھڑا رہوے، اوندا اتنا ثواب نہیں کہ دین دی ہک ڳالھ سکھ کے چلا ونڄے۔ اور اساں دینداراں کوں ٹائم ہی او کجھ ہوندے ساݙے کول۔ دینداراں کوں جنہاں نے تے علم ساݙے تک پہنچاوݨے، او ساݙے کول سݨݨ the time ہی نہیں ہوندا۔ ہݨ ہک شعر پڑھ کے انشاءاللہ میں تہاݙے حوالے، تمام دوست توجہ دے نال بیان سماعت فرمایا کرو، کیونکہ حضور دا دین جیڑھا مفت نہیں ملا، 72 قربانیاں ݙے کے پہنچے۔ اگر ساݙی کوئی قربانی تھیندی ہے، ساݙا بیٹا مردا، ساکوں پتہ لڳیا دین کتنا مہنگا ہے۔ اگر ساݙی اولاد فوت تھیندی، ایندے اندر شہید تھیندی، اساں تاں ٻالاں کوں رکینے، ٻاہر ہی نہ ونڄے، متاں پولیس پکڑ گھنے، ݙر لڳ ونڄے، جہاد دے اندر اڳاں پچھے نہ نکلائے، اے کم بڑا اوکھا ہے۔